oo xamar ka tagtay oo waa bargii baasaboorada laga qaadan jiray bakaaraha meesha Cali Cali Shidey ma la dhigi jiray Cali Shidey laga qaadan jiray baasaboorada meesha ka qaateen bay waxay dhahayn Soomaalidi Mareykanka joogtay aanu ka gaarno oo aanu dacwo fidilno ilaahay bay baryeen fiisooyin bay helayaan fiisooyinka baasaboorka looguma dhufan waraaqan la siiyay waxa madax ka jamacadda wata شيخ سعيد يحيى اللي رجل الله نحرسته أو يعني جماعة حمر أمير كذا أها أو مركز دبنا شهادة هلاي شهادة في سبيل الله هلاي أحمر ذي قال ذي حمر سوق الشيء بعد شيء وأنا إن شاء الله لا أشك إنه نكاس إن شاء الله في الشهيد في سبيل الله أها طيب مركا مريكان كي تجين أفر تي بلود خروج أو في زد اللسي أفر بلود بلسي و وأكرنا ما نشاء هل ما نبأو دمن أنا وقدر بانك تجي أنا ومركو حن قاتي في زو كندا إن أنا بلي كبر شو يرجو مركو حن شو نمد ملة إلى ديترويت أو كوتالا قبل كميشيغان أمريكا كا حدودنا لنا كندا مساجد بامركو كسمين اجتماع وقال شو يمدو اجتماع مركو ولا ماضي ayaa waxaan ku yiri jamaacadii de hadda kaliya ha idirina ani kaliya hadda iska tago oo meelaha si hotel iyo la idajiyo waxaan ma qaban karo laakiin ila shaqeeya oo aan ma khaydah tagno oo dadka khayrka u sheegno oo daacwada sidaas aan iskaalmeysano diyaar baan nahay beedena anaga anaga waxba naga ma dhul yaal diyaar baan nahay qoladii meesha deganayd Soomaalidii reer Mareykan ahayd reer Detroit ahayd ayaa waxay u dhaheen شيخو نمان كان هلو قويني كندا دولة الليلة في زبا سبور صوماليا يقوم مدو فانيسو ومستحيل مركا هل كان قنصلية باكو تال ما سين ايام مركا وحبو وقتها حقا قادم اذي كان مارك تهي خروج كان اسكار لما يستحمر اسكار هذا مركا شيخ سعيد يحيي وحو كويري اذي كماشا اي سفارات دو كتال من توسي كرتان هابدين حوير أنه ما ويدي سنين إياها أنه عاوى قيام الليل تكنينا إلهي وانبرينا إلهي ومرأي وحن أسعنا كندا أدوية مدونينا وحبو مرنا ما إسدي بينا هران أدوية سوكا ديبني وحن كاربنا إنا في زدان نسيسو إله بان ويدي سنين إذن كماشا سفارة دون نتوسا ويا بدا إياه ومارك تيدي هوستا كالي وحن كسام أسعنا وحبو كمجيرو subaxii barqadii bay geeyeen barqadii markay geeyeen oo safaaradii wataasay dhahay way ka soo noqdeen meel raacan iyagu iga u galay nin qusul oo marka duhurkii buu noo sheekeynayaa Saciid Yaxye fiisadii way soo qaateen markay soo qaateen buu noo sheekeynayaa wixii dhacay ninkii duqa ahaa oo da'a bay dhaheen oo ayaan meesha ugu taanay waxaan nidi waxaan nahay kooxdaas waxaan rabnaa inaan Kanada tagno fiisa nasi بس بوردي نا اوه واخوان بس بور سوماليا اه لا لا يمكن ما دعك مستحيل بدك على واحد ويديه ما حكى ما حكى رفتين بويري كندا حيدا لو دعوه نصحنا دينتي لا ما دك غارسينينا كو ادان كاب لا بينا سغي بالله هدين اه سغي بالله هدين وحدين الهي رومي واحد ولا شريك له اخر هو شركيه ادو اسغي بي كو بلا بين نيكي و خشوعي ninka qalbigiisa waxa ku soo dagay wuxuu yiraahdaa anigu da'baan ahow hadda diinteeda kama bixi karee laakiin hadalkan aad wadaan wadankaygu waa u baahan yahay marka inaad wadankaygu tagtaan waa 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 daruuri waa loo baahan yahay laakiin de qaanuna idinku sii mahay baasaboorkii lama ogola baasaboorkana aad wadataan qaanuunka ima ogola inaan fiisa idinku dhufto isagii baa wareeray maxaa sameeyaa buu yiri bal hadda maxaa sameeyaa waxay dhahay ninkii marba korbu aadaa uu soo noqdaa waraaqii buu fiiriyaa waa noqnoqdaa aakhir shay go'aan buu gaaray go'aankii uu gaaray bil ingiriisi waa idinku sheegayaa waan xafdiyey korganka hayaa wuxuu ku yiri believe or don't believe I going to give you ma idin fasira ma fahantay yeah mafhum macnaha wuxuu leeyahay ama rumaysta أما هرميشن دينا كيف في زر ينسي يبانا هو ينسينا يعني ما شيرت هاي قلنا عضو هاي يحكم يح أمرك بعيد
إله بقى يقصر هبينك مركان سيسي حنيني أما مركي لشري وحو شيخ سعيد يري أنه قوان سفارة دا محبكة مربنو إلهي بان ويدي سنين إذن كماشا سفارة دا كتها الله ونطوصا يا سيدي مركا في زد وقال مركي صبحي أيسون نغدين يقول لحلح بلود وقصر رفتين بلبي ويدستين لحلح بلود وقصر رفتين لمن كي ماشي جوغي قالها رندان مدعي كرتو وي ورارين ورما معقول بها ورما سحبها ها واكا ولا نسي وامركا ان كحفظنا يوم بليف او بليف او دونت بليف اي جوينج تو جيف يو ساسو يريبو يدنك واسي ودخلوا الذي يعطي من الله باب اليقين على الله تسال انه قبايا حتى أربعة أدوة ترى حتى محرب أمريكا كينا تجي سنة الليل بان تكريا ما إيش كل يوم متين هذا أمريكا قلت تجيشو أما كرد تجيشو لأجل دين الله إله فكوا جينا يا ما تجيشا عندك هو ساكت أنا ما مجرتو عندك هو ساكت كرتو يعطيك يوديك لكن وين الدنيا صادقة وتقطع جماعة داس الله يرحمه الشيخ سعيد يدي الله شعب تيبا انتي كانوا الله حفظيه يعني وحن لي يا بي وقت السمر بقى هيدا وشكير قول إله لكن حتى دعسكي أي حمر كلي مادين ما يسك بدلي كبا كبه دي واحد حتى عمينا وحوذا رحبا كمر لي دعس قول يسك قبيل ما قالك استو لي مادين واحد مودائين يددك ما قال لي جوغو لنك وضب ديان مركا أرنك استي أو كوع صلاتا قيام الليل تكو بين يدي الله وحاتر إله وأرنتها سنوتا وسيد النبي زكريا إلهي هو الرمي وقاله هو حقال ورم ورم إسهو أكتها إنه إلهي كوكيه أنا وحاتر إلهي وحبان سيئك لنبر رضي ويقى خلديه لباتدنا إهي ستا ديتنا اللي قولي إهي عيالك واسدا إلهي ورم إلهي وحكار وأرنتنا لا تشيش وانظر ماذا يفعل الله بك أسبابتي أي أردتها سقوه في الضال لهين لا يمو هو معي تقرب إلى الله إلهي سبحانه وتعالى ودوه من الإيمان والعمل الصالح جزاكم الله خيرا بسم الله بقر رضا نيكا دوني بقر إنه وحكرنا ما يشتو أو ما قرنا يساء بقر بقر رضا كم يضعه رين أي أولا ما يهدو دوني أنا ما هسو خير أقرد دو هذا وأبي رخد خدمي عندي هسا كوبتا إلى مركز دنبي وإشكي جعل هذا نيكا فريد كاكموها وقال مركز أرين تناموتا بقرو هاي أما مدحوينو هرم الله قاسيني لكن سوى اسكو سعودون لا ابو ندوس كي ما ادري وركان محو هاي يريد كسار اللي سو سلام ما ولله المثل الاعلى مركا الاله دنك لا يدهي يا هرت بلو دبو تقرب الى الله بالايمان والعمل الصالح اما كان قلبك هاغات كغا شقينو وحضرن ارنتن اديغا ام باب خين كرا حضور كان الى هادون با داوين كرا لا كاشف له الا هو تاسنا وكوع الحلليسا وقلبك قاعد كود جنيسا عمل صالح لا والله ما ليسا قيام الليل بدن بعد كنيسا صدق بدن بعد بحيسا أعمال صالحة فرب صوم بدن بعد سمين إيسا أنت أسوأ إدر وحالة ذي حاجة دينا قارن ربا ماشي يبون أكثر بهذا الباب كيف عنا سحظة عنوان كيف هذا قراء إيسا إلهي مركز كسينا يا سبحانه وتعالى مركو إلهي حاجة ذا كسيو فإذا هو إن هذا الشيء معها إن حاجة ذي هذا الشيء فإذا هو إن هذا الشيء يقين تادي يقين تادي بعيرك إسكو شرديو هذا كذب لولك ما وحمك في رنيسد هذا كذب حل لولك كمر هذه نيسد حل كابو حن قن يا حق سمضة يا إلى هيك تيجي وحجلا بس لولك وقتك تبع سوى حويد ما وباب اليقين واليقين على الله لا بقى الباب أما لو كونتر كونتر هذا أو رب الرد إيو لا لا هو حلقة لما يشتي إيو كونتر بوح زحمة أهو
يعني مدى البصر دتك سفن يحي يا مد عدله كان تقلين كان عدله تقلين هذا سوف كادر معك فلاش زوما هذا ميشن لو كم ترباك يلا مد وحاك مد واسباب الدنيا باكو قرن تجارتي يا صناعتي يا مالكي يوحي عيالك قرن الباب كلنا وحاكو قرن ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب كان عدلوي دتكو ادم يقنان dadku aad u meeqana ka kale isugu tageen indha yar iyo indha waweyn iyo cadaan iyo madaw iyo madaxadag iyo madaxa bujilac iyo kulli kaas ay isugu tageen zahma shadiida kana cid la waay in yar ba taqaan ka aad isha marka hadii taqaan la ba babu man yattaqillah ba kufran hada balanta ayaa qaaday ilaahi ba qaaday يقين تلو شيء جوا كل شوني أتقبط هذا الكيلهن والنبي ومن يتق الله يجعل له مخرجا لما تذا أتمت أدونك إلهي تقودي سلي ماذا لما تذا كتمت مخرج ما نسمينا إلهي بعير ويرزقه أنت خلي ولي ما ويرزقه وحو كو أرزقا من حيث لا يحتسب ما له كفلي ملو نكفل إننا وكسينينا ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب انت هدد قادته حكاه لمن كربا لأن أذيك أرنت هذا والله مد أرنت هذا والله مدون انت قعن ضد أي كجران ظاهرك أو أما مدير مانجر أما وزير أما مدحوينة أما مدكلة أما ما حتى هاي مشان مهيشمو أما ها مهيشموا أما فلان أي كوحرنت هاي أرنت هذا كوحرنت هاي وحوي وأرنك عن تدك كجرت ظاهرك يعني أما أرنك لو أو أن تدك بأين شق كلهين وجرستي الممل مثلا المثل ما هو هاللي شيء مثلا كبس قاضبة ها قور بثر تايو وحيو قبر دي بعد بدي إسلاء ذهن قبر بقور دون يشوف ولي ننفع عن ما هيشوف أري ما هاس مكتئي يوم حوشي ما يوكم حرنا يلين كريو